السلام علیکم، کیا حال ہے سنگیو، بیلیو، مترو، کیا گپ شپ ہے؟ گورے گورے مکھڑے تے کالا کالا چشمہ، جامنو رنگا نی شرٹ پورے بھار نال۔ اج سٹوری اساں تساں سنانے آں نا۔ دسو عیدی نے دیہاڑے کی اجے گزرے نے۔ امید کرساں کہ تساں قربانی وی کیتی ہوسی تے گوشت وی بہوں کھادا ہوسی۔ اتنا وی گوشت نہ کھایا ہے کہ تساں نا سرکار پیٹ خراب ہووے تے فیر ڈاکٹراں کول دوڑو۔ تے اپنا وی خیال رکھسو تے پیسیاں نا وی خیال رکھسو۔ پیسے بڑے مشکلاں نال کمان ہونے نے تے ڈاکٹراں اگے نہ دوڑیا ہے۔ تے اج سرکار اساں نا فیملی ٹور ہے تے بس اساں جانے آں پے۔ تے نال نال رہیا ہے تساں ساڑے، تے بالکل تساں کی اساں نظارے کراساں، بڑے بڑے سوہنے سوہنے تے بڑے خوبصورت جے نظارے۔ پاکستان جیہا ملک کدرے پوری دنیا چ کوئی نہیں سرکار۔ اپنے پاکستان نیاں کیا باتاں ہیاں۔ سنگیو، اسلام آباد پھرنے آں پے، تکو اپنی منزل در جانے آں پے۔ تے سفر ساڑا جیڑا ہے او گامزن ہے۔ تے نال نال رہے ساڑے، تساں کی نظارے وی چیک کراساں، تے پاکستان نی بیوٹی جیڑی ہے او وی چیک کراساں۔ تے پہنچی آئے سرکار اساں کرال چوک۔ تے اپنے سفر در گامزن آں۔ تے انشاءاللہ تساں کی بڑی خوبصورت پیاری جا چیک کراساں جی۔ سرکار تکو نا، اساں سرکار جانے آں پے، اپنے روٹ اپر آں جی۔ تے فیملی پارٹی، تے بچے بڑے خوش ہے سرکار۔ اے تکو نا نکا، ہائے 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 ہائے۔ آ نقلاں لانا ہے نا، بہوں مچلیا نا۔ ہاں ہاں۔ تکو جی تکو۔ بچے بڑے ہیپی ماحول اچ ہے جی۔ تے اج گرمی اس طرح نہیں جس طرح نی پچھلے دیہاڑیاں سی۔ اج ٹمپریچر جیڑا ہے بڑا نارمل جا ٹمپریچر ہے، لیکن گرمی ہے۔ اے نہ آخو کہ گرمی کو نہیں، گرمی ہے، لیکن جیڑی پچھلے دیہاڑیاں سی او گرمی نہیں ہے۔ وے جون نا مہینہ گرمی نہ وے، اے کس طرح ہوئی سکنا جی؟ ہاں جی سنگیو، تکو نا نظارے، نیلا نیلا آسمان، ساوے ساوے درخت۔ آئے ہائے ہائے، کیا خوبصورت نظارے سرکار۔ سرکار تساں نا ماڑے جیڑے چاہنے آلے، ماڑے پیارے فالوورز جیڑے وے، ماڑے سبسکرائبر ہے، یوٹیوب فیملی جیڑی ہے ماڑی، انہاں نا سسپینس جیڑا ختم ہونے آلا آ۔ یو بیلیو، سرکار پہنچی آئے ہیں اساں۔ تکو جی۔ ماشاءاللہ۔ سرکار تکو نظارے۔ سرکار اساں جتھے آئے ہاں، بڑی سرکار نہیں، سرکار چلہ گاہ ہی ہے۔ تے اے تکو۔ اے سرکار چلہ گاہ ہے، بڑی سرکار نہیں۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ زیارت تے جا رہے ہیں اوپر، چلہ گاہ پر۔ دیکھو، عوام جانی بھی۔ ہاں جی سرکار، بڑی مسافت سوں بعد سرکار اساں پہنچی آئے ہاں۔ تے اے چلہ گاہ ہے۔ تے تساں نظارہ دسنے ہاں جی۔ اے تکو مچھلی، اے زندہ مچھلی ہے جی۔ تکو۔ ہے۔ اے سرکار اتھے شکار کرنا منع ہے۔ اے بری سرکار نے چلہ کٹیا اتھے۔ تے اے مچھلیاں اتھے زندہ۔ اے سرکار اتھے شکار کرنا بالکل منع ہے۔ اے تکو گلگت کدائیاں نی سرکار اتھے آئی نظارہ چیک کرنے تے۔ تکو۔ اے تکو۔ تکو جی، چھوٹی دنیا بڑا انجوائے کرنی پی۔ آشر۔ تکو جی، فش انجوائے کرنے پے۔ ہے، تکو۔ بالکل جی۔ اے تکو، زندہ مچھلی۔ تکو، ایک ہی جا۔ کتنی بڑی بڑی مچھلی ہے۔ تکو۔ بڑی بلا بلا مچھلی ہے۔ اے تکو۔ کسے بندے ہسٹری اس نی تکنی تے یوٹیوب پر لکھسو۔ تے سرکار آ جاسی فل ہسٹری، میکی اتنی خاص پتہ نہیں کیا سٹوری ہے۔ تساں میں نظارے دسنا ہے۔ تے تکو فش۔ فش تساں چیک کرانے ہیں جی۔ اے تکو فش۔ یہ دیکھو جی۔ ہائے، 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 ہائے۔ وہ دیکھو۔ سارے نظارے چیک کرو جی۔ ادھروں اساں اس کی ڈسٹرب کرنے ہیں جی، تو ادھر چلی گئی۔ تے تکو کتنی بڑی بڑی مچھی ہے۔ کدے بندے کسے اس طرح تکی اتنی بڑی بڑی مچھی، وہ بھی بالکل سامنے۔ چیک کرو۔ سنگیو تکو کتھوں اساں بن آئے ہاں۔ او اپروں، او دسیا اتھوں اساں ٹرنے، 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 اے پہاڑی لئی کہتا ہے۔ بن آئے ہاں، بڑی مسافت سوں بعد۔ تے سرکار بن پانی بڑا انجوائے کیتا۔ تے ہن اساں جڑا آ واپسی سفر کرساں۔ فی الحال اساں اتھے جیاں سیاں، جڑا ساڑا مشن سا اجے نا، او اتھے ہی سا۔ بڑا خوبصورت ویدر ہے جی، تے لوکیشن بھی بڑی اچھی ہے۔ اسلام آباد نا پیارا ویو۔ تکو راول ڈیم۔ سینٹورس۔ فیصل مسجد نا ویو بھی نظر آیا، لیکن وہ شارٹ جا ہے۔ او تکو، بڑا پیارا ویو بننا پیا۔ اے تکو سرکار، پورا اسلام آباد۔ سرکار، اساں پھری تھری کے تے واپس آ رہے ہاں۔ ہن لگی سی بھکھ بڑی ڈاڈھی، تے بھکھ لگی سی تے اساں کھلتے ہاں سرکار۔ میاں جی آلیاں نی تساں پتہ ہے دال بڑی مشہور ہے، تے میاں جی اپر اساں کھلتے ہاں جی۔ تے باقی تساں کھائی کے وی ٹیسٹ کری کے دساں جی۔